ٽنڊو آدم عدالت پاران شهر جي مشهور يونيفارم سينٽر جي مالڪ ڀائرن کي لکين رپين جي جعلي چيڪ ڏيڻ جي ڪيس ۾ ڏنل سزا بحال، کين عدالتي احاطي مان گرفتار ڪيو ويو. ايس ايس نيوز جي رپورٽر عبدالله بهڻ موجب ايڊيشنل سيشن جج ٽنڊو آدم رميش ڪمار جي عدالت شهر جي مشهور يونيفارم سينٽر جي مالڪ ڀائرن فيصل ڀٽي ۽ شڪيل احمد ڀٽي کي ملڪ سينٽر جي مالڪ عبدالسليم ملڪ کي مسواڙ جي مد ۾ اٺ لک 50 هزارن جا جعلي چيڪ ڏيڻ واري ڪيس ۾ ڏنل سزا بحال رکي. سول جج ٽنڊو آدم فرهاز احمد ميمڻ جي عدالت پاران ٽي مهينا اڳ ۾ ڏوهه ثابت ٿيڻ تي ٻنهي ڄڻن کي ٻه ٻه سال قيد ۽ 15 15 هزار ڏنڊ جي سزا ڏني هئي، جنهن خلاف جوابدارن پاران اپيل داخل ڪئي وئي، جيڪا عدالت رد ڪري ڇڏي. ٻڌڻي جي موقعي تي جوابدار ڀائر عدالت ۾ موجود هئا، جن کي پوليس عدالتي احاطي مان گرفتار ڪري جڊيشل لاڪ اپ منتقل ڪرڻ بعد کين ڊسٽرڪٽ جيل سانگهڙ منتقل ڪري ڇڏيو. ناظرين وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو S S news web channel اسان جي چينل کي لائيڪ ۽ سبسڪرائيب ڪرڻ نه وساريندا.